اسه انجیلدارٚ جا ا درسَ یاد بیگیرید. هطو تاک اونی شاخه‌یأن زپه زنه و ولگ دهه، فهمیدی کی تابستان نزدیکه. هطویم وختی کی بیدینید ا ایتفاقأن دکفتن دره، فهمیدی کی اینسانٚ پسرٚ امون نزدیکه، بلکی درٚ سر ایسه. آمین شمره گم کی تا تومامٚ ا ایتفاقأن دنکفه، ا نسل جٚه بین نیشه. آسمان و زیمین جٚه بین شه، ولی می گبأن هیوخت جٚه بین نیشه. هیکس او روز و ساعتَ نأنه، جٚه غیر از پئر. حتی فرشته‌یأنی کی آسمانٚ دورون ایسه‌ییدی و پسرم نأنیدی. پس بیدار بیبید و شیمی حواس جمع ببه، چره کی نأنیدی او وخت کی فأرسه. هچین ای نفرَ مأنه کی سفر بوشو بی و راه دکفتنٚ موقع خو خدمتکارأنَ بیسپرده بی کی خو خانه کارأنَ انجام بدید و هر کی‌یه ایتأ وظیفه‌یٚ خاص بیسپرده و دربانم بوگفته کی بیدار بیسه. پس شومأنم بیدار بیسید، چره کی نأنیدی صابخانه کی وأگرده، شب یا نیصفٚ شب، خروس‌خوأن یا صبحٚ دم. نوکونه کی اون ایدفعه‌یی وأگرده و شمره بیدینه کی خوفته‌یید. اونچی کی شمره گفتن درم، همه کسَ گم: بیدار بیسید.